أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. बुखारी शरीफ की 15वीं हदीस और किताब ईमान की 8वीं हदीस। حدثنا يعقوب بن إبراهيم قال حدث ابن علي عن عبد العزيز بن صهيب عن أنس عن النبي صلى الله عليه وسلم وحدثنا آدم قال حدثنا شعبة عن قتادة عن أنس قال قال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين। أنس رضی اللہ تعالی عنہ سے روایت ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا تم میں سے کوئی شخص اس وقت تک کامل مومن نہیں ہو سکتا جب تک وہ اپنے ماں باپ اولاد اور تمام لوگوں سے بڑھ کر مجھ سے محبت نہ کرے۔